ولا يحزنك الذين يسارعون في الكفر إنهم لن يضروا الله شيئا يريد الله ألا يجعل لهم حظا في الآخرة ولهم عذاب عظيم۔ و ترا پریشانی تہا دور مدینت ہما مردم کہ تچان تچان ءَ رونت کفر ءِ تہا۔ بے شک کہ آ اللہ ءَ ہچ وڑیں تاوان دات نہ کناں۔ اللہ لوٹیت کہ ایر مکنت پہ آیاں ہچ وڑیں بہر ماں آخرت ءَ۔ بزاں اے دنیا ءِ تہا اللہ کافراں پمیشا وہد دیگا انت کہ آ آخرت ءَ بے بہر بنت و پہ آیاں مزنیں عذاب ہست۔ إن الذين اشتروا الكفر بالإيمان لن يضروا الله شيئا ولهم عذاب أليم۔ بے شک ہما مردماں کہ کفرش پہ بہا زرتگ ایمان ءِ بدلا، آ اللہ ءَ ہچ وڑیں تاوان نقصان دات نہ کناں و پہ آیاں تورینوکیں عذاب ہست۔ ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم خير لأنفسهم إنما نملي لهم ليزدادوا إثما ولهم عذاب مهين۔ و ایشی ءَ دلا میارنت کافر کہ ہرچ وہدے کہ ما اش دیں آ خیر انت پہ آیاں۔ ما آیاں پمیشا وہد دیں کہ آ گیش بہ بنت گناہ ءِ تہا۔ اے آیت ءِ تہا اللہ ءِ قانون ءِ امہال، بزاں وہد دیگ ءِ بیان انت۔ بزاں اللہ پاک وتی حکمت و قانون ءِ رہبند ءَ کافراں وہد داں، کمکیں وہدے ءَ آیاں وشحالی و سیری و سرفرازی داں۔ مردم ہمشی ءَ زاننت کہ اشانی سرا اللہ ءِ فضل و مہربانی بیگا انت، بلے وہدے کہ اے پیمیں مردم نیکی و فرمانبرداری ءِ راہ ءَ نزیرنت، گڑا اے دنیای نعمت پہ آیاں زحمت باں و اے پہ آیاں چہ اللہ ءِ نیمگا یک مہلتے بی کہ چہ آئی ءَ مردم رد وراں و گیشتر نافرمان جوڑ باں۔ ہمے وڑا دوزہ ءِ دائمی عذابانی حقدار باں و آیانی واسطہ رسوا کنوکیں عذاب ہست۔ ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي ولكن الله يجتبي من رسله من يشاء فآمنوا بالله ورسله وإن تؤمنوا وتتقوا فلكم أجر عظيم۔ بیت نہ کنت کہ اللہ ویل بکنت مسلماناں ہما حالت سرا کہ شما کافر ات، تاں ہما وہدا کہ دیرا مکنت ناپاکاں چہ پاکاں۔ بزاں اللہ مومن و مسلمانانی سرا وڑ وڑیں مصیبت و تکلیف کاریت تاکہ ہما منافق کہ مسلمانانی صفا ہوراں آ پدر ببنت، ظاہر ببنت و چہ اے پاکبازیں مسلماناں دیرا ببنت۔ و اللہ اے پیم نہ انت کہ شمارا سرپد بکنت پہ غیبی ہبراں، بلکیں اللہ درچنت وتی پیغمبرانی تہا ہر کسا کہ بلوٹی۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ اللہ غیبی کارانی سرا پہ وحی ہر شخص ءَ حال نہ داں، بلکہ وتی نبیاں پہ اے چیز ءَ گچین کن۔ ادا اے شک و شبہ آرگ مہ بیت کہ نبی علم غیب زاننت، پرچا کہ عالم الغیب، بزاں غیب ءِ زانگ اللہ ءِ خاصیں صفتے کہ آئی ءِ تہا دگر شریدار کنگ جائز نہ انت۔ زانگ لوٹی کہ علم غیب اے نہ انت کہ چہ اللہ ءِ حال دیگ ءَ مردم آئی ءَ بزاں، بلکیں علم غیب ہمش انت کہ مردم بغیر دگرے حال دیگا وت چیزے بارہا بزاں۔ پیغمبراں ہر غیبی ہبرے کہ مارا گوشتگ گوں، آئی بارہا آئی سرا وحی بیتگ، انچو کہ اے آیت ہمش سرا دلالت کنت و دگہ باز جاگہا اللہ وتی پیغمبر بارہا ہمے گوشتگ، تلك من أنباء الغيب نوحيها إليك، کہ اے غیبی ہبرانت کہ اشاں ما تئی نیمگا وحی کنیں، سورت ہود آیت 49۔ بغیر وحی کنگا پیغمبر ہوں غیبی چیزاں نہ زاناں۔ نی یقین بیارت اللہ و آئی رسولانی سرا، و اگاں شما یقین بیارت و پرہیزگار ببئے، گڑا پہ شما مزنیں مز ہست۔ ولا يحسبن الذين يبخلون بما فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير۔ و اے گمانا مکننت ہما مردم کہ بخیلی کننت ہما چیزانی دیگ ءِ تہا کہ اللہ ءَ داتگنت چہ وتی مہربانیا کہ اے جوان انت پہ آیاں۔ چو نہ انت، حقیقتا اے بخیلی سک خرابیں آیانی حقا۔ دیر نہ بیت کہ آیانی گٹا لوپ دیگ بیت ہما مالے کہ آیاں بخیلی کتگ پہ آئیا قیامت روچا۔ ادا ہما بخیلی بیان بیگا انت کہ آ چہ اللہ ءِ داتگیں مالا ہچ اللہ ءِ راہا خرچ نہ کنت، توری ہما زکات کہ آئی سرا فرض انت، آئیا ہوں ادا نہ کنت۔ و اللہ انت آزمانانی و زمین ءِ وارث، و اللہ چہ شمئے کاراں جوان سرپدیں، شر سرپدیں۔